دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرشید، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل اے آر سرائیکی ولاگ۔ اڄ بڑا زبردست جیڑھا ہے ویڈیو بݨݨ والی ہے۔ اڄ کیا ہے، اے ساݙے موٹر سائیکل ہن، ٹھیک ہے نا؟ اے موٹر سائیکل تیار ہن پئے، ٹھیک ہے۔ اے ہک موٹر سائیکل ہے، اے میرا موٹر سائیکل ہے پیا، اے ٹھیک ہے، زبردست لش پش تھئی کھڑی ہے موٹر سائیکل تے۔ اے ہیلمٹ ہے پیا، ٹھیک ہے، اے بیگ شیگ ٻدھیا پئے ایندے اتے۔ تے روانہ تھیندے پئے ہیں کتھاں؟ لاہور۔ پہلے تاں تہاکوں سفر اساں ݙکھایا ہن اپݨے گݙی دے اتے، ٹریول جیڑھی ساݙی تھئی ہئی بس دے اتے، او ݙکھایا سے۔ اڄ اساں ویندے پئے ہیں لاہور تے ٹائم ٻہوں شارٹ ہے، ٻاہندے ہیں تے ڄلدے ہیں، انشاءاللہ تہاݙے نال سفر کریسوں شیئر۔ ٹھیک ہے، موٹر سائیکل سٹارٹ ہے پئی، نیوٹرل تے کھڑی ہے تھئی، ٹھیک ہے۔ تے اے 149 کلومیٹر سفر جیڑھا ہے نا، او میں پہلے کر کے آیا۔ تقریباً 100، 125 کلومیٹر سفر جیڑھا ہے، او میں کر کے آیا شاہ جمال والی سائیڈ کنے، ٹھیک ہے۔ ہݨ ایں ٹائم موجود ہیں چوک کماراں والا، ٹھیک ہے، لاہور روڈ تے روانہ تھیندے ہیں، انشاءاللہ تہاݙے نال اپݨا سفر ول شیئر کریسوں۔ اے ہݨ آئے کھڑے ہیں جوس پوائنٹ تے، جوس پیندے ہیں۔ صبح ناشتہ کائنی کیتا ہویا، سفر ہے تے جیڑھا نا ناشتے دا ویسے دل ہی کائنی کریندا پیا۔ ناشتے دی اوندے وچ جیڑھا نا اساں اتھاں جوس پیندے ہیں تے انشاءاللہ اوندے بعد سفر کریندے ہیں۔ دعائیں وچ یاد رکھسو، دعائیں کریسو ساݙے کیتے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خیر منگسو ساݙے کیتے۔ تے انشاءاللہ جڑے رہسو تے زبردست جیڑھا ہے اڄ دا جیڑھا سفر ہے او تہاکوں ݙکھیسوں۔ رستے دے وچ جیڑھا ہے بہت ہی خوبصورت مناظر ہوسن، او انشاءاللہ اساں تہاݙے نال شیئر کریسوں۔ اساں تاں خرچے تے ویندے پئے تے تساں گھر ٻیٹھے صرف اور صرف ساݙی ویڈیو چلا کے ہر چیز دیاں جیڑھا نا موجاں کرو۔ چلو جی، آؤ اساں جوس پیندے پئے ہیں، تساں پیوݨے تاں آ ونڄو، نہ تاں اساں پیندے پئے ہیں، پیسے بھر ݙیوے ساݙے۔ چلو جی، خدا حافظ ملتان، ملتان کوں بائے بائے تے ٹاٹا۔ ملتان کراس کر کے ظاہری ڳالھ ہے موٹر سائیکل تے ویندے پئے ہیں، بائی روڈ، جی ٹی روڈ ویندے پئے ہیں تے ول خانیوال دی طرف انٹر تھی ڳئے ہیں ملتان کراس کر کے جیسے، تے اڳوں ول جیڑھا وی سفر ہے او انشاءاللہ تہاݙے نال سارا شیئر کریندے ہیں۔ اے تھوڑی جئی سپیڈ ول ݙیندے ہیں، چلو تساں وی نہ تھک ونڄو ݙیہدے ݙیہدے، تے اساں وی تہاکوں جلدی جلدی گھن کے تے لاہور پہنچوں۔ ویڈیو دے نال ایویں جڑے رہو تے ول تاکہ کٹھے ڄلوں پئے لاہور، کتھائیں رہ نہ ونڄو تساں وی، ہیں۔ جیڑھے مزے اساں لٹیندے پئے ہیں او تساں لٹ گھنو، تاکہ ول کٹھے کٹھے ودے رہو نا، کلھے نہ۔ خانیوال کھا ڳئے ہیں۔ صحیح، اے ہݨ اساں ساہیوال پہنچݨ والے ہیں، میاں چنوں ایویں سمجھو کھا ڳیا ہے، ٹھیک ہے۔ پٹرول دی ہک ہک ٹینکی جیڑھی بھروائی ہوئی ہے، او ختم تھی ڳئی ہے، ہݨ ݙوجھی ٹینکی بھرویندے پئے ہیں۔ میٹر ایسے سلیکٹ نہ کرے نا، ایسے چالو کر دے بس۔ تھی ونڄوں۔ 2000 دا پٹرول میں پوایا اپݨے موٹر سائیکل اچ، ٹھیک ہے، اے تے 2000 دا جیڑھا نا ریاض بھائی دے موٹر سائیکل پیندے پئے۔ وت امید ہے ایندے نال انشاءاللہ پہنچ ویسوں، نہ تاں ول بھڄائے پیسے تے ول ٻیا پٹرول پویسوں۔ شاہ جمال منصورہ کنے نکلے ہاسے دھاݨی چوں پل کھروڑے توں۔ اتھوں سفر ہئی تقریباً 400 تے کجھ کلومیٹر ہئی، 450 پلس ہئی۔ تے ہݨ اساں ادھا سفر کیتی ودے ہیں۔ تقریباً اڳوں رہ ڳئے 210 یا 208-7 کلومیٹر تقریباً رہ ڳئے باقی۔ تے خوبصورت ترین علاقے، روڈ دے نال نال اے چیزاں ساریاں جیڑھیاں ہن۔ چیچہ وطنی پہنچݨ والے ہیں، اے بورڈ وی کراس کر گھدے سے۔ چیچہ وطنی ساݙے کنے اڳوں 1 کلومیٹر رہ ڳئے۔ میں وی اے سفر موٹر سائیکل دا، لاہور دا سفر جیڑھا ہے او پہلی دفعہ کریندا پیاں۔ ٻئے ٻئے پاسے تے موٹر سائیکل تے سفر تھیندے رہندن، لیکن لاہور دا سفر جیڑھا ہے او موٹر سائیکل دے اتے پہلی دفعہ ہے۔ اے نال نال جی ٹی روڈ دے نال نال ریلوے the road پئے، ریلوے دی پٹڑی پئی ہے، ریلوے the road آہدا، ریلوے دی پٹڑی پئی ہے تئی۔ تے روڈ ماشاءاللہ اے ہن تاں بہترین، سفر ٻہوں اچھا گزردا پئے الحمدللہ۔ سفر دی تھکاوٹ ویسے تاں ہوندی ہے، لیکن روڈ دے طرفوں صرف ملتان تک دشواری تھی ہے، ملتان تک پریشانی تھی ہے۔ ملتان کنے اڳتے جیویں خانیوال کراس کیتے سے، اڳوں روڈ بہترین ہن پئے۔ ون وے کھلا روڈ اور سفر مطلب آسانی نال تھی سڳدا پئے۔ چیچہ وطنی پہنچݨ والے ہیں۔ چیچہ وطنی دے بعد ول اڳوں آوݨا ہے اوکاڑہ، اوکاڑہ دے بعد پتوکی، پتوکی دے بعد ول اڳوں تاں ول جیڑھا ہے لاہور ہی پہنچسوں انشاءاللہ۔ اے بائی پاس تے جیڑھا نا، چیچہ وطنی دے بائی پاس توں کراس تھیندے پئے ہیں۔ تے اڳوں شہر والی سائیڈ تے اساں کینی ویندے پئے، ظاہری ڳالھ ہے، ساݙے کنے اساں اپݨے ٹائم دے حساب نال ٻاہر ہی ٻاہر مین روڈ تے رہوݨے، تاکہ اساں اپݨے وقت دے حساب نال پہنچ ونڄوں۔ اے بائی پاس ہے پیا چیچہ وطنی دا، چیچہ وطنی کنے ول بائی پاس پھردے ہوئے اوکاڑہ، اوکاڑہ کنے تھیندے ہوئے تے ول اڳتے۔ اے آ ڳیا اوکاڑہ کینٹ دے قریب، اساں جیڑھا نا ہݨ اوکاڑہ والی سائیڈ تے ویندے پئے ایں واسطے۔ اڳوں ول پتوکی رہ ڳئے 58 کلومیٹر، لاہور 136 کلومیٹر باقی۔ تے اے اساں اوکاڑہ کنے ہک فلائی اوور جیڑھا ہے او کراس کریندے پئے ہیں اوکاڑہ شہر کنے۔ اوکاڑہ کینٹ وی اتھوں مطلب او تھی ویندے تے اوکاڑہ شہر وی۔ اے اوندا بائی پاس ہے، اوندے بائی پاس کنے گزردے ہوئے اساں جیڑھا نا کراس کریندے پئے ہیں۔ اے بورڈ اوکاڑہ بائی پاس دا۔ تے ہݨ تھوڑا جیہاں ریسٹ کریندے ہیں، اوکاڑہ بائی پاس کراس کر کے ہی۔ اوندے بعد ول باقی سفر کریندے ہیں۔ جوان ہک پچھوں ہے، او ہی رلا وے، اتنی دیر پاݨی شاݨی پی گھنوں۔ اے میری شہزادی پمپ دے اتے جیڑھا نا، اے پی ایس او دا پمپ ہے اوکاڑے دے نال، ٹھیک ہے، اوکاڑے دے نال پمپ ہے، اوکاڑہ شہر کراس کر کے۔ اوکاڑہ یونیورسٹی اوندے نال پمپ ہے، ٹھیک ہے، نال ہے مسجد اتھاں کے۔ میں اینکوں آکھیا چل توں ہݨ ریسٹ کر گھن تھوڑا جیہاں، تے میں وی اے پاݨی دی بوتل گھدی ہے، خالی تھئی پئی ہے، پاݨی پی گھدے، تھوڑی دیر ریسٹ کر گھنوں، چھاں بݨی ہوئی ہے۔ ریاض پچھوں آندا پئے، میں آکھیا چلو او وی ہالی تھوڑا کس تے رہ ڳئے، او آ ونڄے۔ چلو اتھاں ہی ریسٹ کر گھنوں تے اے شہزادی ریسٹ کر گھنے۔ ݙینہہ دے 1:30 وڄ ڳئن، صبح 9 وڄے سلف لایا ہئی، 1:30 وڄ ڳئن ہݨ۔ تے الحمدللہ اوکاڑہ کراس کر گھدے۔ کھاݨا کھا گھدے سے، ٹائم شارٹ کٹ ہئی، ٹھیک ہے، تھکاوٹ نال جوان دی حالت بری تھی ٻیٹھی ہے۔ اچھا جی، چاہ پیندے ہیں تے ساہیوال ہݨ لاہور باقی رہ ڳیا 100 کلومیٹر۔ تے انشاءاللہ اللہ خیر کرے۔ کھاݨا کھا گھدے سے، ٹائم تقریباً جیڑھا ہے او 3:30، 3 دے لگ بھگ ہے، 3، 3:15۔ تے موسم وی ہݨ اتھاں کجھ بہتر ہے، ٹھنڈا ہے پیا۔ تے اڳتے دا سفر کریندے ہیں انشاءاللہ۔ ٹائم تقریباً 4 تھیندے پن تے ہݨ اساں پہنچ ڳئے ہیں پتوکی۔ پتوکی جیڑھا کراس کر گھدے سے تے اے اوندے نال سارا گراسری، درخت، اے نرسری دے جیڑھے نا فارم ہن پئے ایں سائیڈ تے سارے۔ پتوکی بڑا انہیں چیزیں دے بارے مشہور ہے پیا۔ اے سارے روڈ دے ݙوہیں پاسے جیڑھا نا ساری نرسری، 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 نرسری۔ لوگ دور دراز کنے اتھاں کر اے چیزاں، پودے گھنݨ آندن۔ بڑے خوبصورت نظارہ بݨیا پئے، پھول شول تے وی آئی پی ماحول، زبردست روڈ دی او لک، کمال لک بݨی پئی ہے۔ ݙوہیں پاسے درخت، چھاں، روڈ دے اتے پاݨی لڳیا ہویا تے نرسری، تے گرمیاں دے موسم وچ تاں آئے ہائے ہائے ہائے، اتھوں گزردے ہوئے لذت آندی ہے، سکون آندے۔ تے بس پہنچ ڳئے ہیں لاہور، انٹر تھیوݨ لڳے ہیں لاہور شہر دے اندر۔ تے ملتان رہ ڳیا۔ چلو، تھوڑی جی میٹرو ݙیکھ گھدی وے، اے اساں لاہور پہنچ ڳئے ہیں، ٹھیک ہے، ٹھوکر نیاز بیگ تے۔ اڄ تک جیڑھی ہے، شکر الحمدللہ، اڄ دا سفر جیڑھا ہے، ایہو تک بہترین گزرے، انجوائے کرو۔ ساݙی تھکاوٹ نال بری حالت تھی ڳئی ہے، شکل ݙکھا نہیں سڳدے۔ ٹھیک ہے نا؟ تے اے میٹرو ݙکھیندا، میٹرو۔ اورنج لائن جیڑھی ہے نا، اورنج ٹرین، اے پئی ویندی وے اورنج ٹرین۔ آؤ، تساں جیڑھا نا گھر ٻیٹھے ݙیکھ گھنو، مزے مارو، تہاکوں اورنج ٹرین ہی ݙکھا ݙتی، کیا یاد کرے۔ کتنا خوبصورت نظارہ ہے، بڑی پیاری، بڑی آرام دہ سفر پہلے وی کیتے، ہݨ وی کریسوں۔ تے اے اساں لاہور شہر کنے جیڑھا نا ہݨ اپݨے گھر دی طرف آ ڳئے ہیں، اپݨی رہائش دے اتے۔ پوری ݙینہوار جیڑھا ہے او گرمی دے وچ، دھپ دے وچ سفر کیتے سے۔ تے ہݨ اے ݙیکھو موسم کتنا پیارا تے خوبصورت تے بہترین تے ٹھنڈا۔ پورے ݙینہہ دی تھکاوٹ ایں نظارے کوں ݙیکھ کے لہہ ڳئی۔ سبحان اللہ، بڑا بہترین تے زبردست جیہاں موسم تھی ڳئے۔ اے میں اپݨی رہائش والی جگہ دے اتے، جیڑھا مکان ہے رہائش ہے جیڑھی، اوندی چھت دے اتے کھڑا تھیا۔ تے اڄ دی ویڈیو ایہو تک، انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ یاد رکھیسو تے اللہ حافظ۔